مروچی بلوچ دود و ربیدگی روچ ءِ نسبت ءَ نیشنل پارٹی و بی ایس او پجار ءِ نیمگ ءَ ادا چلڈرن پارک ءَ یک مراگشے برجم دارگ ءَ۔ ایشی تہا بلوچی ساز و زیمل و بلوچی مشاعرہ ہم بوت۔ بیائے مردماناں جست کننت کہ باریا چے گوشنت۔ بلوچ دود و ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ وش ٹی وی ءِ باز شکر گزار اوں کہ مرچی پنجگور ءَ بلوچ کلچر ڈے ءَ را کوریج کنگ ءَ اِنت۔ اور مرچی ءِ روچ ءِ درگت ءَ ایشی سیلیبریشن ءِ مانا ایش اِنت کہ ما دنیا ءِ تہا وترا یک زندگیں، رواداریں اور یک بااصولیں قومے ثابت کنگ لوٹاں اور ما ہستاں۔ مرچی ءِ روچ ءِ درگت ءَ گوں تمام بلوچ ورناہاں گوں گزارش اِنت، منی پیغام اِنت کہ وتی بلوچی دود و ربیدگ، وتی رواداری، وتی رسم و رواجاں زندگ بداریں۔ گوں ہمے امیت ءَ کہ بلوچ راج یک زندگیں راجے، آئی ءَ وتی دود و ربیدگے، وتی زبانے، وتی زمینے ہست۔ و مروچی روچ ءِ دارگ یک عہدے، یک عہد و پیمانے کہ ما وتی دود و ربیدگ ءَ بیحال مکناں، ما وتی زبان ءَ بیحال مکناں، ما وتی زمین ءَ بیحال مکناں۔ اور بلوچ دود و ربیدگ تہنا پہ پاگی ءَ نہ اِنت، پہ کلاہی ءَ نہ اِنت و پہ یک لباسی ءَ نہ اِنت۔ بلوچ دود و ربیدگانی تہا بازیں چیز ہستاں کہ آ مہمانداری ایں، میار جلی ایں، گوں زمین ءَ مہر ایں، گوں ہمساہگ ءَ مہر ایں، گوں وتی براتاں مہر ایں، گوں وتی زبان ءَ مہر ایں۔ باید ایش ایں کہ مروچی ما اے عہد بکناں۔ کلچر ڈے حوالہ ءَ پنجگور ءَ کہ پروگرام نیشنل پارٹی ءَ منعقد کرتا، من ہمے سرپد بیں قوم ءِ پجار ءِ دارگ مئے درستیں وانندہ اور درست کل مردم، عوام ءِ سر فرض ایں۔ ما کوشش کناں بلوچ ءَ را یک پہچانے، بلوچ ءِ روچ ءِ دارگ، آئی پہچان ءَ را یات کنگ ایں۔ اور اے کلچر ءِ حوالہ کہ بلوچ دنیا ءِ تہ مرچی شر دارگ ءَ ایں، اے سکیں شریں یک روایتے ایشی جنم زرتا۔ اور ہما وتی کوشش کناں بلوچ و بلوچستان ءِ ہرچ وڑیں شناختے است مارا زندگ بداراں۔ عکس کش ءِ اوریا عمر ماجد، وش نیوز۔